الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ قال النبی صلی اللہ علیہ وسلم، فمن رغب عن سنتی فلیس منی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم بیان فرمائنگائیں، ہر کسا منی سنت، منی طریقہ، منی وڑ و پیم یلہ داتاں، آ چہ منی امتیاں نہیں۔ منی عزیز واجہاں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم سنت و آہی طریقہ مردم یلہ بکاں، آہی ہچ نیکی قبول نبی۔ ہر وڑیں شریے بکاں، ہر وڑیں جوانیے بکاں، تاکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم طریقہ گوں مبی، آ عمل قبول نبی، آ کار بربادیں، آ کار اللہ نامنظوریں۔ تو لہذا حدیث تہا کیتیں، سے مردم پیغمبر صلی اللہ علیہ وسلم لوگیانی گورا اتکاں، مومن و مسلمانانی ماتانی گورا اتکاں، آہانی لوگا اتکاں۔ گوشتش کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم عبادت بابتا مارا بگشگ گوں، گڑا آہانا گوشگ بو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم عبادت تہا سک زور داں۔ اللہ رب العالمین عبادت تہا ایں اور آئی حرص اللہ عبادت تہا ایں، آئی حرص اللہ عبادت ایں۔ ہنچو نماز وانی، ہنچو وتی رکاتاں دراج کاں کہ آئی پادانی مبارک گوات گراں۔ اے سئیں گوشگا لگتاں، ارے پیغمبر صلی اللہ علیہ وسلم و اللہ معاف کتا، آ و معصومیں چہ خطا و گناہا، آئی گوستگین و آیوکیں درستیں گناہ معاف کنگ بوتگاں، گڑا ما کئے ایں؟ گڑا ما کئے ایں کہ وتی پوریں وہدا عمرا عبادت مکنیں؟ ما و گناہگاریں۔ وہدے کہ پیغمبر انچو عبادت کن کہ آ معاف کنگ بوتا، گڑا مارا چہ پیغمبرا گیشتر عبادت و بندگی کنگی ایں۔ ما و گناہگاریں۔ گڑا ہمدا یکیا گوشت، من ہچ نہ وپساں۔ پوریں شپا، پوریں وہدا، درستیں شپا اللہ عبادت گوما گوازیناں، ہچ نہ وپساں۔ دومیا گوشت، ما پوریں زمانگا، وتی پوریں وہدا، پوریں عمرا روچگ باں، ہچ بر دپ پچ نہ باں۔ سیمیا گو، ما وتی پوریں عمرا سور نہ کناں۔ سور و سانگ ما ہچبر نہ کناں، وتی پوریں وہدا اللہ راہ خرچ کناں۔ عمر بر تبلیغا رواں۔ پوریں عمرا اللہ راہ گوازیناں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم حالا گے، پیغمبر صلی اللہ علیہ وسلم آہانی گورا اتک و گوشتے، شما اے وڑ و آ وڑ گوشتا؟ آہاں گو ہو۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم سوگند وارت، گوشتے، واللہ من چہ شمے توکا چہ گیشتر اللہ ترساں، من گیشتر تقوادار تراں و گیشتر پرہیزگار تراں چہ شما، بلے روچگ داراں و دپ پچ ہم باں۔ ہما روچگ کہ پرز کنگ بوتگاں و نپلی روچگ، ما آہاں داراں ہوں، بلے دپ پچ ہم باں۔ نماز واناں و ننداں، گرداں، چکراں، سور سانگ ہم کتگ کناں۔ ہر کسا منی سنت یلہ داتاں، منی طریقہ یلہ دات، منی طریقہ وڑ پیم نہ زرت، آ چہ من نہ ایں، آ چہ منی امتیاں نہ ایں۔ تو لہذا ما اللہ رب العالمین حقا ادا بکنیں، اللہ رب العالمین حق و حقوق ہستاں، ما آئی عبادتا بکنیں ہما وڑا کہ حقاں، ہما وڑا کہ پیغمبرا مارا گوشتگ گوں، ہما وڑا کہ قرآن و حدیث تہا اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا گوشتگ گوں، ما ہما وڑا حق و حقوق ادا بکنیں، ہما وڑ کہ پیغمبرا مارا سر سوج کتا، ما ہما وڑا اللہ عبادت و بندگیا بکنیں۔ پرچہ کہ انسان بازیں حقوق ہستاں۔ ہنچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا گوشتا کہ فإن لجسدك عليك حقا، شمے جانا حق ہست، وتی جانانی سرا زیادتی مکنیت، ریسٹ و آرام بکنیت۔ ہمے وڑا وإن لزوجك عليك حقا، شمے جن و چکاں شمے سرا حق ہست، ہما وڑا کہ اللہ و اللہ رسول گوشتا، ما ہما وڑا آنی حق و حقوق ادا بکنیں، ہما وڑا کہ پیغمبر مارا سر سوج کتا، ہما وڑا ما آئی عبادت و بندگیا بکنیں۔ پرچہ کہ انسان بازیں حقوق ہستاں۔ ہنچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا گوشتا کہ ہنچو مارا گوشتگنت گوں درستیں حق و حقوق۔ تو ما شما درستیں حق و حقوقاں ادا بکنیں، وتی جانانی سرا ظلم مکنیں۔ تو مئے زندگی ہنچو بگوزی کہ قرآن و حدیث ہما وڑا مارا گوشتگ و ہما حق و حقوق کہ قرآن و حدیث مارا گوشتگن گوں آہاں بکن۔ سیاد و وارثانی حق و حقوق، آہانی کمک و مدد کنگ، بیمارانی چارگا روگ، وفات بی یکی آئی جنازہا روگ۔ تو اے درستیں حق و حقوق اللہ رب العالمین و پیغمبر مارا گوشتگ گوں۔ اسلام صرف پورئیں شپا عبادت و بندگی کنگ نام و پورئیں عمرا روچگ دارگ نام نہ ایں، بلکہ اسلام منی و تئی زندگی ہر معاملہ کہ من تو وتی درستیں معاملاتاں، درستیں عباداتاں اسلام مطابق بگوازینیں۔ تو دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا اسلام سرا سمجھگ و پورا پورا مکمل عمل کنگ توفیق بداں۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔